بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 10 جمادی الاول، 13 نومبر دی تاریخ اور اڄ 30 ہوے کچے دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک ویڈیو ݙکھلیساں۔ ویڈیو نایاب ہے، ٻہوں پراݨی ویڈیو ہے۔ او سارے سوال جیڑھے تہاݙے ذہن وچ ہن کہ شاہد لنڈ کیوں ڈاکو بݨیا ہوسی، انہاں دا جھیڑا کیندے نال ہے، جھیڑا کتھ پُنا ودے، اے چاہندے کیا ہن آخر؟ انہیں سارے سوالیں دا جواب شاہد لنڈ خود ݙیندا پئے ایں ویڈیو دے وچ۔ ایں ویڈیو کوں غور نال ݙیکھݨے، لیکن ݙیکھسو ہوں ویلے جے تساں آئے ٻیٹھو نویں، چینل کوں نہیں وے کیتا سبسکرائب، ایکوں سبسکرائب کر گھنسو، ولا بعد دے وچ میں ویڈیو تہاکوں ݙکھلیساں۔ تساں ہمت کرو، مہربانی کرو، چینل کوں سبسکرائب چا کرو، ولا میں جناب کوں ویڈیو ݙکھلیندا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ اے الیکشن دور دی ویڈیو ہے، الیکشن 2018 دی غالباً۔ تمن لنڈ ہے جیڑھا اتھوں دے چیف ہن جیڑھے، او ساݙے علاقے دا بندہ ہے۔ اوہے الیکشن دے سلسلے اچ انہیں دے چک بیلے شاہ ڳئے ودن شاہد لنڈ ہوریں دے علاقے دے وچ۔ الیکشن دے سلسلے اچ ڳالھ بات ہی تھیندی پئی ہے، ووٹیں دی وی ڳالھ تھیندی پئی ہے۔ اپݨے سردار کوں، یعنی اپݨے قبیلے دے چیف کوں، اپݨے تمن دا منڈھ ہے جیڑھا، ہوں کوں شاہد لنڈ حال حوال ݙیندا پئے سارا۔ اے ویڈیو بیسیکلی ایں گفتگو دے اتے منحصر ہے۔ ٻہوں کجھ تہاکوں سمجھݨ دا موقع ملسی۔ ولا میں کیا سمجھے، اے تہاکوں ویڈیو دے بعد ݙسیساں۔ آؤ، اے ویڈیو ݙیکھ گھنو۔ تھیوے، شادن لنڈ تھیوے، یارہ لنڈ تھیوے۔ اے ساݙے پاکستان دے وچ ترے تمن ہن۔ انہیں کنوں علاوہ اپݨا جیڑھا لنڈ قبیلہ ہے، 1.5 کروڑ آبادی لنڈ قبیلے دا۔ انہیں دے وچ جیڑھے واحد شخص اساں کچے والے لنڈ ہوں، اڄ توں نہیں، 50 سال توں نہیں، ہک صدی توں اساں ہمیشہ مزاری دے ظلم دے شکار تھیندے آئے۔ بلکہ ہوں پہلے دے۔ پہلے دے۔ اساں کݙاہیں مزاری دا مقابلہ جوڳے نہ تھیوں، نہ کیتے سے۔ جݙݨ اللہ تعالیٰ اساکوں حیثیت ݙتے، اللہ تعالیٰ اساکوں طاقت ݙتے، یا اللہ تعالیٰ اساکوں جوان ݙتے، اساں مزاری دا ڈٹ تے مقابلہ کیتے سے۔ جتھاں مزاری پڄݨا ہا، او پڄ ڳئے، جتھاں اساکوں پڄݨا ہا، اساں پڄوں۔ اوں بندے کنے اقتدار ہا، اسیں کنے اللہ دا زور ہا، اپݨے مظلومیں دا زور ہا۔ مزاری دے نال جو جھڳڑا ساݙا شروعات کنوں شروع تھیا، اوندے وچ ترے مزاری شامل ہن۔ اساں سال تاݨی، پورا سال تاݨی سرداریں نال بھڄدے رہ ڳیوں، لیکن اوݙے ساݙا وقفیت کونا آئی اپݨی قوم نال۔ اسیݙے انہیں دے وچوں اساکوں ݙو مزارییں منہ ݙتے ہک سال دے بعد۔ انہیں نال خیر تھیا، ہک بندے دا نال 13 لکھ دا تھیا، ݙوجھے نال 32 لکھ دا تھیا، تریجھا بندہ اصل سرداریں دے نال ہکا لڑ جو ڳدھی آیا حکومت دے نال، ایویں اساکوں ایف I R کریندا آیا۔ تہاݙا ناں شاہد؟ جی سائیں، محمد شاہد میں۔ اچھا، انہیں دے باوجود اساکوں ہر موڑ تے مرویندا آیا، گھر سڑویندا آیا، مال چویندا بھائی، ویڈیو بݨاؤ ساݙی آپس وچ گفتگو دی۔ جی، جی۔ ساری چیز۔ ٻال چویندے آئے ہن، اساݙے گھر سڑیندے رہ ڳئے ہن۔ باقاعدہ اساں سردار ریاض خان، عاطف محروم بالاچاݨی ہے، اوں نال داہیں تھیوں بھائی، اے جوانی ساݙے موئے پن، مروائے ہی پولیس نال ہے، مروائے ہی ناجائز نے۔ جرگہ ݙیوݨ توں علاوہ اساݙے توں اے جیڑھا ناجائز تھیندا پئے، ایندا مطلب آکھے بھائی لنڈ قوم اتھاں کوئی نہ رہسے، شاہی مزاری دا رہسے، تمن مزاری دا ہے۔ لنڈ اتوں دے آیل جوانیں اپݨے وی وارثیں کوں ڳولن اݙاہیں۔ جیڑھے سردار صاحب جنہیں کوں طاقت ہئی لڑݨ دا یا کھڑݨ دا، اوہے جوان اتھاں ٹک ڳئے۔ باقی جیڑھے غریب غربے رہ ڳئے، اوہے شودے وی قرآن کر آئے مزاری دے نال، بھائی اساݙا انہیں نال ݙو چار گھریں نال وجہ واسطہ کونی ہے۔ جیڑھا اساݙے نال دے قریبی سوٹ مسات ملوٹ رن، او وطن علاقہ چھوڑی ڳئے۔ اڄ تاݨی کوئی پتہ کونی ہے کوئی جیندا ہے، کوئی پتہ کونی ہے کوئی مر ڳئے۔ پتہ اللہ ڄاݨدے انہیں دے حالات اسیں کنوں چنڳے گزردے پن یا برے گزردے پن۔ کوئی سندھ دے وچ پئے، کوئی بلوچستان دے وچ پئے، کوئی پنجاب دے وچ پئے، کوئی پہاڑیں دے روہییں دے وچ پن۔ انہیں دے واسطے کرݨ اڄ کل دے مہنگائی دے دور وچ جیڑھے غریب رہ ڳئن، اساں ݙو چار گھر مزاری دے نال لڑدے رہ ڳیوں۔ جتنا عرصہ تھیا، 10، 11 جوان میݙے اپݨے گھر دے بھرا، چاچے، سوٹ، مامے، ملوٹ مریج ڳئن، 11 جوان۔ کجھ اساں جتنا مارݨے ہن، انہیں دے مارے ہن سے، کجھ اساݙے بندے پولیس ہی مارے ہن۔ کوڑ ماروں اڄ، ڳالھیں کل ظاہر تھیوسن۔ ٹھیک ہے، ویسے انہیں دے عوضے دے وچ اساں پولیس دے ہی جوان شہید کیتے ہن سے، ہک تھیا، ݙوں تھئے، او کیتے ہن سے۔ لیکن دفاع دے واسطے اسلام وچ ہر راستہ انسان اختیار کر سڳدے۔ لیکن اڄ تاݨی نہ کوئی ساݙا سردار ڳالھ سݨیا، نہ کوئی مزاری سݨیا۔ وچوں والے اللہ دے تبلیغی جماعت جیڑھے دین تے راہ تے چلدے ہن، اوہے لوک کٹھے تھین، قرآن چاتے نے، اساݙے وچ اچ پن، مزاریاں دے وچ اچ پن، جوانیں دا خیر تھیا، 13 خون دا ہیں ٹائم اساں خیر ݙتی ہے، 2 کروڑ 25 لکھ روپے بھری ایویں سمجھ ادا تھئے ٻیٹھو دشمن دا ریاں تک۔ ہݨ جیڑھا حکومت ایف I R کٹی ٻیٹھے، جا سیاسی لوک ایف آئی آراں کروائی ٻیٹھے ہن، جا پارٹی بندیں دے لوک کروائی ٻیٹھے ہن، انہیں دا اساکوں ٹینشن نہ آئے، اساں منہ توڑ جواب ݙیندے پئے ہاسے۔ ایں کنوں علاوہ 24 بندہ اے جیڑھے سفید پوش سارے بندے ٻیٹھے ہن چٹی ݙاڑھی دے نال، ہݨ ایہا دوران ہی سیالے دے وچ انہیں بندے تے، 24 بندے تے ایف I R تھیا، سارے شہر کنوں محروم تھئے ٻیٹھے ہن۔ انہیں کے علاوہ جیڑھا نوجوان طبقہ ہے، نوجوان نسل ہے، 70 بندے تے پہلے لنڈ قبیلے دے ایف I R, ݙوں ایف I R تھین، 35، 35 بندے دے ہک تے ایف I R تھیا، 70 بندے۔ ہی ٹائم اے جیڑھا بندے سوائے واحد شخص توجہ کے ساتھ اس ویڈیو کو سنو دوستو۔ سوائے اے بندہ کوئی شہر نہیں ونڄ سڳدا۔ جہیں مال اتنا لوک ہن، اتنا سردار صاحب توں خود ہک الحمدللہ اٹھݨ ٻہݨ والا بندہ، تہاݙے سرکاری اداریں دے وچ آوݨ ونڄݨ ہے ڈیلی دا الحمدللہ۔ پاک فوج کنے گھن، رینجر گھن، I S I کیجھا ادارہ ہے، ہک پاک ادارہ ہے، کم کریندے ٻاہرلے ملک دے وچ۔ ہوں کنے علاوہ ہک رضاکار کنے گھن تے اتے تاݨی آئی جی، ڈی I G, home secretary تاݨی لوک ٻیٹھن، افسر ٻیٹھن، اساݙے ٻنہیں غریب عوام دے ٹیکس تے ٻیٹھن۔ او اے مسئلہ حل نہیں کر سڳدے، بھائی انہیں دا کوئی اساں راہ کڈھوں، انہیں کوں شہر والے پاسے گھن آؤں، ترقی والے پاسے گھن آؤں۔ حالانکہ اساݙے خلاف 11، 11 ارب دے بجٹ امدن، بھائی انہیں لوکیں کوں مارو، ایندا کیا آخر مقصد ہے؟ اساں کوئی ملک دے دشمن ہی کونی ہوں، جا کوئی اساں دھماکہ کیتی ٻیٹھوں، جا کوئی اتنا بلی پاکستان دا کوئی دشمنداری کیتی ٻیٹھوں۔ اے قبائلی جھڳڑے تاں ہݨ کنے سردار صاحب کونی۔ اے تاں شروع کنے جݙاں امیر حمزے دی وقت کنوں اے جھڳڑے، اے مسئلے، اے مسائل اے تھیندے آمدن۔ لیکن اساں ہک تاں اساݙی خواہش آ جو اساݙے در تے لنڈ سردار آوے، مزاری دا اساں تھورا نہ چیسوں۔ ہک ݙوجھا ساݙا مقصد اے ہا جو بھلی اگر سردار صاحب آمدے، ساݙا مزاری دے وچ عزت تھی ویسے، چلو برادری ہیں بہانے کٹھا تھی گھنسوں، کیوں جو اگر اے اڄ برادری ٻیٹھے، اے ڳالھ اگر لیک تھیندے، انہیں دے توں میݙا خیال ہے اندازہ تاں ݙو ݙو چار چار پرچے آ۔ اللہ رحمت کرے۔ ݙو ݙو چار چار پرچے تاں آ ویسن جو بھلی انہیں کیوں میٹنگ کیتے، اے کیوں انہیں کیوں گن۔ خیر واسطے میٹنگ ہے۔ مر اے، جی اے، سائیں شادی اے، غمی اے، اساں ہک ٻئے برادری بند تھئے کھڑوں۔ ݙر کنے کوئی کہیں کنے نہیں ویندا، مطلب کل کوں ایف I R تھی ونڄے۔ ہݨ جتنا برادری ٻیٹھے، تقریباً الحمدللہ جیڑھا ووٹ ہے ساݙا، او پچھلے سالیں دا ایویں سمجھ 400، 500 تاݨی ووٹ ہا۔ تے اساں آکھیندوں جیڑھا سردار کوں اساں زندگی ووٹ ݙتے سے، انہیں اساݙے واسطے کجھ نہیں کیتا۔ اساں ہوں سردار کوں ووٹ ݙیسوں جیڑھا اساݙا سب توں پہلے ایف I are the, police دا حلقائی کرے۔ ہوں کنوں بعد اساکوں کوئی سکول ݙیون، کوئی رستہ ݙیون، کوئی سہولت ݙیون، کوئی امن کرݨ چھوڑن۔ ویڈیو تساں ݙٹھی ہے، میں ایں نتیجے دے اتے پہنچاں کہ اے کوئی وݙا مسئلہ ہے ہی کائنا۔ لیکن افسوس دی ڳالھ اے ہے کہ نہ ساݙی گورنمنٹ، نہ ساݙے سردار، نہ ساݙے ایم این اے، ایم پی اے، کوئی شاید نہیں چاہندا کہ اے مسئلے سلجھن۔ بیسیکلی اے مسائل ہن طاقتور اور کمزور دے درمیان اپݨا رعب ٻلھاوݨ دے، ٻیا کوئی ایشو کائے نہیں کہ میں طاقتور ہاں، اے کمزور ہن، اے کیوں، اے کیوں، اے کیوں؟ ایہا جنگ ہے بیسیکلی۔ ولا اے ہے کہ کمزور کوں جیڑھے ویلے حد کنے زیادہ دبیسو، اوں ظاہر ہے ری ایکٹ کرݨا ہے۔ بیسیکلی سارا اے قصہ ایہو ہے۔ ہݨ ایں ساری گفتگو کوں سݨ کراہیں میکوں ایسی کوئی ڳالھ نہیں لڳی کہ ایندے وچ انہیں مارکے دا قصور ہووے۔ اے کمزور ہن۔ جیڑھے مزاری سرداریں دا ذکر کریندا پئے شاہد لنڈ، او بہت بڑے لینڈ لارڈ ہن اور او اسمبلیاں دے وچ وی ہن پئے، او پاور they وچ ہن، منسٹریاں انہیں کنے رہ ڳئن، سارا کجھ رہ ڳئے۔ میݙا خیال ہے کہ او متھا نہ ݙے سڳدے، انہیں اڳڑائی کیتی ہووے، انہیں دھڑائی کیتی ہووے، انہیں زور زبردستی کیتی ہووے۔ ظاہر ہے انہیں دے اتے کوئی مسئلہ تھئے، انہیں کوں اوکھا کیتے نے، تے او شودے پچھے ولا ری ایکٹ کیتے، جیڑھا اے سارا مسئلہ وجود اچ آئے۔ ولا ٻی ہک افسوس دی ڳالھ اے ہے کہ ایں مسئلے کوں مکاوݨ دے واسطے ݙو دفعہ کوشش تھئی ہے، ݙو صلح ݙسیندا پئے شاہد لنڈ کہ بھئی تھئے نا، ساݙی ݙو دفعہ صلح تھئی ہے۔ ݙو دفعہ اے کوشش صلح دی جیڑھی تھئی ہے، کہیں مقامی گودے نہیں کروائی، کہیں منسٹر نہیں کروائی، کہیں اعلیٰ افسر نے نہیں کروائی، اے تبلیغی جماعت والے علماء نے کروائی ہے۔ اللہ انہاں کوں توفیق ݙتی ہے، انہاں کوں بھیجے سی، او شودے پیغام رسانی کریندے رہ ڳن۔ انہیں برج دا کردار ادا کیتے تے ݙو دفعہ اے صلح انہیں لوگیں دے درمیان ممکن تھئی ہے۔ اور ایں ساری گفتگو دا کنکلوژن اے ہے، میں جیڑھا کجھ سمجھے کہ جیڑھیاں انہاں جھیڑے جھڳڑے دے دوران انہیں لوگیں دے اتے ایف آئی آرز تھیاں ہن، او حالی تک جیڑھے ہن، او ختم نہیں کیتیاں ڳیاں، خارج نہیں کیتیاں ڳیاں۔ اے شودے جنگل دے وچ رہݨ کوں مجبور ہن، اے وسوں دے اتے ویندن، انہیں کوں ڈھکیندن، انہیں کوں ٻدھیندن۔ حالانکہ تھیوݨا اے چاہیدا، جیڑھے ویلے معاملات سلجھ ڳئن، ختم تھی ڳئن، صلح تھی ڳئی ہے، جرمانے ݙیویج ڳئن، گھنیج ڳئن، اوندے بعد انہیں ایف آئی آریں کوں نہیں رہݨا چاہیدا۔ انہیں لوگیں کوں عام آدمی آلی کار رہݨ دا موقع ݙتا ونڄے۔ اے شہر بازار آ سڳن، اے اپݨے ٻالیں کوں سکول وچ چھوڑݨ آ سڳن، لیکن او ہی ݙکھ دا اظہار ٻیٹھا کریندے کہ اساں کنوں اے سہولت کھس گھدی ڳئی ہے۔ بہرحال میں ریاست کوں گزارش کریساں کہ اے لوگ من منوت رلن۔ اے لوگ بڑے سافٹ ہوندن۔ اے ایویں نظر آندن کہ ہارڈ ہن، لیکن اے سافٹ ہوندن، ٻہوں نرم ہوندن۔ اے منی منائی والے ہوندن اور اے زبان دے پابند ہوندن۔ تساں ونڄ کے انہیں نال ڳالھ کرو، جیڑھی لائن دے اتے کھڑا ہوسو، اے چلسن کائنا اتھوں، اوندی خلاف ورزی نہ کریسن۔ لیکن ہݨ تک دے رزلٹ نال اے ہے کہ انہیں نال جتنی ظلم تھیندا ہے، او ہݨ ظلم دے اڳوں کھڑ ڳن۔ انہیں ہک دفعہ تہاݙے سینے دے اتے تلی ݙتی ہے، ہݨ یا او مردے پئن یا او مریندے پئن۔ ایں کم کوں اگر روکݨے تے کوئی اڳوں تے ودھے، اللہ دا مومن، انہیں معاملات کوں حل کرواوے، مکاوے، ولا ٻیا شاہد نہ مرے، ٻیا عمر نہ مرے، ٻئے ساݙے پولیس والے نوجوان نہ مرن، امن و امان قائم تھی ونڄے۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔